Bonjour tout le monde, me revoilà dans une nouvelle recette, facile comme d'habitude. Cette fois on va faire un gâteau qui fond en bouche. On va faire la crème chantilly mascarpone, on va faire le compote de fraises et on aura besoin de sirop de fraise pour imbiber la génoise. Et comme d'habitude, vous allez trouver tous les ingrédients écrits sur la vidéo. Suivez la recette jusqu'à la fin. عسلامة ومرحبا بكم في القناة. كالعادة جيتكم اليوم بروسيت سهلة وبنينة برشا. اليوم باش نعملو مع بعضنا ان جاتو صدقوني يذوب في الفم. كالعادة المقادير باش تلقاوها مكتوبة بالعربية وبالفرنسية. اتبعوا الفيديو حتى للآخر وإن شاء الله تعجبكم الوصفة. Tout d'abord, on va commencer avec le compote de fraises. On aura besoin de 700 g de fraises. عندنا 700 g فريز باش نغسلوهم ونقصوهم وباش نبداو نعملو الكومبوت نتاعنا. Avec les fraises, on ajoute jus d'un citron. مع الفريز نزيدو عصير متاع كعبة قارص ونزيدو عليهم 8 مغارف كبار سكر. On aura besoin de 8 grandes cuillères de sucre. Et on va laisser cuire 5 à 7 minutes. خلطوهم مليح مع بعضهم وبعد نحطهم يطيبوا من 5 ل 7 دقائق. Une fois notre compote est prêt, on va séparer le sirop des fraises. وقت اللي الكومبوت نتاعنا يحضر لنا باش نغسلو صفاية ونصفيو السيرو وحده والفريز وحده. Vous voyez la belle couleur rouge de notre sirop. On va s'en servir pour colorier notre crème et aussi pour imbiber notre génoise. كما قاعدين تشوفوا السيرو أحمر باش نستحقوه من بعد باش نلونوا به الكريمة متاعنا وباش نبلو به الجينواز متاعنا. باهي نتعداو تويكا للجينواز سهلة برشا وخفيفة على الآخر. On va passer à la préparation de la génoise. Pour cela, il nous faut 5 œufs, une petite cuillère de sel. On va fouetter le tout et on rajoutera doucement le sucre. أول حاجة باش نستحقوها للجينواز هما 5 عظمات ونزيدوها شوية ملح ونركضوهم مليح وبعد نقعدو نزيدو في السكر 150 جرام سكر بشوية باش يذوب مع الخليط. Ajoutez 150 g de farine avec un demi-sachet de levure chimique. بعد نزيدو 150 g فرينة مع نص باكو خميرة تاع جاتو، خميرة كيميائية. كما قاعدين تشوفوا غربلوهم، زيدوا بشوية ما تزيدوهمش الكل على بعضهم.
vous aurez besoin d'un plateau 35 sur 35 cm. الطبق متاعنا باش يكون كبرو 35 على 35 cm. Étalez bien votre pâte et enfournez à 180 degrés pendant 12 à 15 minutes. صبوا الخليط في الطبق متاعكم وطيبوه على 180 درجة لمدة 15 إلى 20 دقيقة. كما قاعدين تشوفوا لهنايا الجنواز متاعنا طابت، وتوا باش نوريكم الظهر متاع الجنواز. Voilà notre génoise après cuisson. Maintenant je vais vous montrer le dos de notre génoise. Pour commencer notre gâteau, on va devoir couper notre génoise en 4 parties égaux. توا باش نقصوا الجنواز متاعنا على 4 مربعات، يكونوا 4 مربعات قد قد، عشان بعديك كنحطوا مربع فوق مربع ما يجيبنش الجاتو معوج. Et voilà, notre génoise est déjà prête. Maintenant on va passer à faire notre crème mascarpone. توا بعد ما كملنا الجينواز متاعنا باش نعملوا الكريمه متاعنا كريم شانتيه بالماسكاربون. Pour notre crème mascarpone, on va avoir besoin de 500 g de mascarpone et le sirop de fraise qu'on a déjà préparé. للكريمه نتاعنا باش نستحقوا 500 غرام جبن ايطالي اللي هو الماسكاربون، وباش نستحقوا السيرو نتاع الفريز اللي ديجا حضرناه. On aura besoin de 80 g de sucre glace باش نستحقوا 8 غرام سكر محور. Et enfin 500 ml de crème fraîche froide à 30% de matière grasse. باش نستحقوا 500 مل كريم فريش تكون باردة وتكون 30% من المواد الدسمة. On commence par mettre les 500 ml de crème fraîche dans un bol. Faire fouetter à vitesse moyenne. Quand ça mousse, on ajoute le sucre en 2 fois et on augmente la vitesse. أول حاجة باش نحطوا الكريمة متاعنا في الباتور. وقت اللي باش تبدأ تعمل الموس باش نبداو نزيدوا السكر على مرتين ونقويو في سرعة الباتور متاعنا. هنا زدنا السكر للمرة الثانية. Comme vous voyez, notre crème est 100% réussie. On a obtenu une très belle texture. كما قاعدين تشوفوا الكريمة متاعنا 100% ناجحة. شوفوا القوام متاعها كيفاش شدد روحه. وتوا باش نكملوا نزيدوا الماسكاربون، اما قبل ما نزيدوه نوريكم كيفاش باش نلونوه شويه بالتحضير اللي عملناه اللي حضرناه قبيلي. Là on va commencer à préparer notre mascarpone. Tout d'abord on va l'écraser un peu avec la cuillère et on va ajouter un peu de colorant. En fait c'est le sirop qu'on a préparé tout à l'heure. On rajoute 3 à 4 cuillères.
كما قاعدين تشوفوا على الفيديو الماسكاربون غفصناه شويه بمغرفه كبيره وزدناه شويه سيرو اللي حضرناه قبيل نتاع الفريز باش نبدلوا له شويه الكولور نتاعو، وبعد خدنا الباتور وخلطناه مع بعضه. Continuez à mélanger votre mascarpone avec un batteur. Une fois le fromage devient lisse, on commence à mélanger avec la crème qu'on a déjà préparée. هنا كما قاعدين تشوفوا قاعدين نخلطوا في الكريمه اللي حضرناها مع الماسكاربون، ما نخلطوهاش معناتها دانكول كلها، نزيدوا بشويه بشويه. Si vous trouvez que votre crème manque de couleur, n'hésitez pas à ajouter quelques cuillères de votre sirop. إذا حسيتوا اللون معناتها ما عادش غامق كيما من الأول، تنجموا تزيدوا مغرفتين ولا حتى 4 مغارف أخرين من السيرو اللي حضرناه. Et enfin, c'est le montage de notre gâteau. وتوا نتعداو نحضروا الجاتو نتاعنا. Je vous laisse regarder les étapes. On va commencer à imbiber notre génoise avec le sirop qu'on a déjà préparé. نبداو بها هي نبلو الجينواز نتاعنا بالسيرو، ما نفخوهاش، juste نبلوها. Et la deuxième étape qu'on va faire, c'est mettre notre crème. المرحلة الثانية اللي باش نقوم بها هي نحطوا الكريمة نتاعنا. N'oubliez pas de faire des bords avec la crème. Ça va coincer les fraises au milieu. كما قاعدين تشوفوا بعد ما نحطوا الطبقة الأولى نعملوا juste des bords باش كي نحطوا الفريز نتاعنا ما يمشيش على اليمين وعلى اليسار، يقعد ديما في الوسط. Et à la fin on referme avec une autre génoise et on continue les mêmes étapes jusqu'à la fin. Voilà, في الآخر نسكروا طبقة أخرى من الجينواز ونكملوا العملية هذه إلى حد نكملوا آخر كعبة في الجينواز. Moi j'ai préparé ce gâteau pour l'anniversaire de ma fille et vraiment ça a été un délice. أنا الجاتو هذا عملته في عيد ميلاد بنتي، ونأكد لكم اللي هو ياسر بنين، ياسر يذوب في الفم، سورتو كي في بيت. ان شاء الله تجربوه وان شاء الله يعجبكم وان شاء الله تخليوا لي كومنتير. Vous avez aimé ma vidéo, merci de faire un j'aime et de vous abonner pour une nouvelle recette. إذا كان عجبكم الفيديو ما تنساوش باش تخليوا لي جيم، وما تنساوش باش تشتركوا في القناة باش يوصلكم كل جديد، وشكرا لكم.